عید الاضحیٰ کی آمد کے ساتھ ہی نوکنڈی کی مویشی منڈیوں میں گہما گہمی عروج پر پہنچ گئی ہے۔ ہر طرف بکرے، دمبے اور قربانی کے دیگر جانوروں کی خرید و فروخت جاری ہے، جبکہ شہری اپنے اہل خانہ کے ہمراہ پسندیدہ جانور خریدنے کے لیے منڈیوں کا رخ کر رہے ہیں۔ تاہم، اس بار قربانی کے جانوروں کی بڑھتی ہوئی قیمتوں نے عوام کو پریشانی میں اضافہ کر دیا ہے اور کئی شہری عید کی خوشیوں کو مہنگائی کی نذر ہوتا دیکھ رہے ہیں۔ قربانی است، ہمیشن پڑی مال آتا، باز آتا مال، لیکن افغانستان مال نہ ایت، مران شمی بارڈر بند کنگ وجہ، بارڈر بند انت، دے علاقہ تا دیگہ کار روزگار نیست، روزگار ہمیش غریبانی ٹوکری و مثال انٹری جائے بی۔ نوں پس و مال شہ افغانستان ءَ کات ہر وقت ارزان 30، 35 ہزار ءَ رست۔ نوں یہ بازی پسا نہیں دی سرکار انگت بیت۔ نوں ما 45، 45 ہزار۔ مال باز گران ہے۔ ہچ پڑی مال ہم نے، غریب و بے وس ہم گپت نہ کننت۔ ہر سال اے ٹائم میں رکشہ لوڈ اتن شہ بزا۔ 10، 10 بز فرق جامی ہما یک یک دو دو دانگا بوتن، مران ہچ رکشہ نم کار نے۔ بارڈر بند انت، ہر نیمگ ءَ بارڈر۔ ہر سال کا شہ افغانستان مال آسان ات۔ عمران بارڈر مادر مچ بند انت، مال باز گران انت، پڑی چا خلوت۔ نوکنڈی مطلب ادا پڑی ءَ من آتوں، دو سئے روچ من ادا سیل کنگ ءَ اوں۔ مال باز مطلب گران انت۔ شہ عوام ءِ رینج ءَ چز ڈنا انت، مطلب ملازم طبقہ انت، مطلب جال ءِ نچلی طبقہ انت، آ مطلب ہمے پریشانی ءَ تاں کہ ما عید قربانی چہ وڑ گرن۔ لیکن ادا گرگ ءِ گنجائش باز کم انت، یعنی مخلوق گپت نہ کن۔ نوں ادا نہ پرائس کنٹرول کمیٹی است، نہ انتظامیہ است کہ بھائی ادا باید کمیں نشان حال احوال لگی کہ بھائی شما کجام مطابق اے پسان دئیگ ءَ انت۔ لیکن نوں گونڈیں پس مطلب 60 ہزار، 70 ہزار اش کم نہ۔ شہریوں نے بیوپاریوں سے اپیل کی ہے کہ وہ قیمتوں میں توازن پیدا کریں تاکہ زیادہ سے زیادہ لوگ سنت ابراہیمی ادا کر سکیں اور عید کی خوشیوں میں شریک ہو سکیں۔ وش نیوز، نوکنڈی۔